پشتی 75 خلق گلک به امید بی و خلق به امید بیش حزباتیش هر کاری که بید کرنه و عینی وقتی داد دجمن توشی غرور بو و توشی حالتا که بیکوی سر کفتی و ملت ما ایتیکش کستی و علاقات خوید دولي القال اتحاد سوفيتي وقتي القال ولاتين دي يمكن تركري ووضع آبوری عراقي برا پیشچو و شرنما کرجی هاتون خاره لوی وقتی دا خلقك نرازي بي تشل أبيت المنطقة كيما كي خلقي دویان بچنج دربه دیسا بچنج دربه بچن سوريا بچن تركيا بچن إيران تحمل أو واقعينات كرن بمين الويري وبشك جي أبيت الإيراني هر نرازي بين إيران بمينن بر خدان سوريا آن تركيا آن بچنج دربه وبچن أوروبا وأمريكا وان پشتی نکسه بسه هیوا مام جلال خود عفی کرد و قال چند کسا کدی و بحكم هندك والسوريا علاقاتها بين القال الجبهة الشعبية والقال الفلسطينية والقال هم القال سوريا وهم القال اللبنانية والقال الفلسطينية وبلكو حتى القال المصرية جي او پیوندیت باش هبین مام جلالی رابین او بیروکا ایکت نشتمانی کردستان چه کرن السوريا خلق ماجي هندك ابت كافنا بيشمرجيت ميت شورشه التحاق بسوريا كرن شون سوريا وقوتن افا ايكت نشتماني كردستان دي درست بيت وافا درست بي وباغنوات خاندني راسته یعنی حتی 22 هیوا 5 75 بیان آماده کری بین خلاص ببید یا اعلان کربان بس کرن ایکی 6 رسمی زمان اجنبی و زمان عربی و غیر دی فارسی بلاوه کرن که ایکت نشتیمانی کردستان دا مزرا ایکی 6 75 یعنی پشتی بسه هیوا پشتی نکسه ایکتی هات صاحي ایکتی وكو هيزاكي سياسي چپ و خلق وك مجبرينو که بحث كري خلقك هبين كومالا بين و دویان اتناوه هزيدا شولكن و اوه نهجك نية و اوه اسلوبك نية و اوه فكرك نية و اوه قياداك نية قياداكي دست جمعية و اوه پرورده کرنكي نية شيا سياسي يا ريخستنه يا بيشمرقاتية سوريا لبنان پروردت کرن بو بيشمرقاتية بين كردستان دست بشورش بكم بيشتيو بصالة كي صالة 76 بله بجا اي وقتي چنكو بيرو بوچونكي نيبي فكركي نيبي گنج دویان بزانن که دی بیره که دی گهن قضیه حزب چیه؟ حزب وسیله که امراضه که بو گهشتن مافت ملت تا و غلات تا و چه اهداف تدیناین بو و حزبه تو دی کاری بو یکی بو هنده او بی سالا 76 شوراج دست بکر پشتی شوراج دست بکری گوته نوه اعلان شوراجی هات کردی هندك خلقي نه خلقي عالمة من یه پیوندی لگل مکری اوجي خلقي خانقی نبی ناوی فؤاد بی دایره طاب و شولد کرل زاخو پیوندی لگل مکر سال 76 و رخصنا ایکتی دامزرا
و ادامه زری ابدی دست بشورشی کن شورشی ابدی دست بکت ام چون نافرزت ایکت نیشتمانی کردستان الویره ما بجام متابعات کرد هر ریکه که مجله که با روزنامه که با اخبار اذاعه که با او برادر مدید ملقلت آخفت کات شتشتینی هيا تشوي خانقيني تشوي سليماني تشي هيا تشي اينا تشي او كر اوي ام اغدارت كرين حتى بجنيزيكي صالت حفتي ونهي وشورشا ايراني اوي فترة او بيواندية مهابين القال ايكودو اوان هبالت ايكاتي الزاخو ام بين مجموعاك کی بلکن ند بین 10 کس هم حمیل باجر زاخو ای وقتی اشم بجم حتی ای وقتی جم ند بین 10 کسک و هندک شوانجی نتیجه ظروفت قاسی و دور بر هندك تحملوا نتكر يعني تاكو ترى استقالة كرن وهندك جي بردام بين هندك هاجي سفر كربو جدر وي ولاتي كو حزباتي وقتي نهنده صاناهي بي چونكو هر وقت كتات باي قرتني دجمني رحمة بتندبر هان دا تشنابت بكجاري هان جي دا تابت الزندانه دا پارتی اوج بری کار است تا کاری مفرزت میت سالت 76 هات المنطقه و او مفرزت مجی زیادتر بو 2 هدف بین بو کار رقصنی بین مفرزت میت سال 76 مقصد من بقیاده شهید ابراهیم عزوبی و 4 مفرزه بین و او 4 مفرزه جی همی بعدینی بین اغلب واجی شوان بین اوید ناف شورش دا کار کرین پیشمرگاتی کرین خبرا پیشمرگاتی هی هدف وای اساسی رخستن بی و هدف دویجی هشیار کرنا خلکی بی راگاندن بی یعنی هدفک رخستن بی هدف دی کار راگاندنه بی خلکی هشیار کن و خلکی معنویات خلکی بلند کن کو چونکو یه توشی کارساتکی نفسی بین کو ایدی شورش درست نابد اوان گوت خلکی کو اوه بله ام ده شورش دیسا دست بکیم و شورش ده درست بد و اوه شورش درست بی و دیسا ما رخستن جیه هی و ما راگاندن جیه هی و ام شن دیسا وقت بره مچک و عیتادی بینین و ام دست بشورش خوکین و برفرک اجبر هنده مخابن او 4 مفرزه همی شهید بین و تاکو تراجی هاتن گرتن میسل رکا میسل و او جی هاتن اعدام کرنه یا ایکی عدد وان کیم بی و هدف وان نه بو هنده بی بو شری هدف وان دو تشتدی بینید مبحث کرین و یا دوی جی خلق ما باش ناس ند کرن او في خلق منطقة عشائرة منطقة دور وبار عشائرة والدية حدودي باش ناس نذكرن وديف داجي تركيا حسنت كر ريخسنا كي تشاب وشاكدار درست بد بي اسلوبي المنطقة وجاب حمي رنگا هم ايران دجاتيا ويريخسنت كر هم تركيا دجمناتيا برخصنت كر جبلي هيزت محليجي دجمناتيا وات كر او جبال هندي بزحمت بي او بشين خو بقرن او بتوشيو كارساتي بي او كارساتا وهر كارساتا كيدي يعني لا بتشر براكو جي بات خوين رشنا كردا بدست كردا تنها خدمتا دجمني كردات كت منجا هر وقت که کرد دست اکو دو بکشن یه مستفیده ای که دجمنت کردان کرد نمستفیدن میشه کارسات هکاری جی ای که شوان کارسات ها بی بصدام پیش مرگت ما شهید و بریندار بین
وهاتن قرتني وهاتن يقصير كرني وهاتن حتى عندك ناچار بين هاتن خوا تسليم كرن عندك أشوا أو شمن و عشائر منطقة خاصة تركيا وإعازة نظام تركيا بخوجي ويسردمي پال پشت بیا و هاری کار بیا و او جی باش دراسه نکرناوان بو ویهات نکو او مرم مهنده بینچکی ورگرنش سوریا ای وقتی چکت هاد لیبیا هاری کاریت هاد و او هکر هاته با به منطقه بحساب دابن يعني وكو براكي بو نقل كرنا سلاحي وعتادي بو مناطق ديت حضور ايكتي لهي المنطقة قلعة عندزي وحتى تتشي منطقة شار زور ومنطقة قرداغ وبلو جرميان او سلاح وعتادة بجهين وان چونكو او تنها بريكو سوريا وعتادة سلاحات هاد نجا اول بيان وكو براكي تشيكنا بين خو ومنطقة دا وسلاحي وعتادي بجهين عمق منطقة دا استفادة جبكن بوش ورش كار بدانا كي ايكتي جالك وضعي خرابي يعني ايكتي جهشت چندهك مان ناف ايكتي دا و ايكتي بس ارادك هبي وبقيادة برحمة امام جلالي ورحمتي كاك نوشيرواني دیسان خلایت خود درست کردن جاب دان باجرا و جاب دان گندا و هر مالک هر خلک را خستنه ایکی برکت بو شناف شورش وضعکی خصایب سر مهاتی آبی مثلا نامت نویسیم برای خستنه نامت نویسیم بو گندا بو ناحیا کو خلکک بیت التحاق بشورش بکت دیسان قیاده رحمت امام جلالی کاک نوشیروانی و سرکرده دید ناف شورش و ریخستنا ناف باجر پول التحاق بشورش کرن دیسا عدد خود زیده کرن حتی سال 79 بله کارساتکی دجوار بی گلک خلکی ما شهید بی و گلک خلق جی در بدر بی بلکه هندک جی به امید بین چون در وی ولاتی جارک دی و کو نکسه که بواکب بس سر هنده را چون کو اراده که بی و او اراده بیا یعنی بردامی بشورا شبدن و دیسا خو رگ بخن و دیسا و برفره بن و حتی سال 79 شورش ایران دست بکری و سرکفتی ظروف دیسا باشتر هاتن پیش و جبیر نکین هندک ریخستنیت ترکیه جی هبین و شخصیات ایران جی کردت ایران هبین هاری کاریایی که اجتماعی کردستان بین مثلا ایکشوان رحمتی شهید نجم الدین بیوک گلک هاری کار بی و گلک سلاحت ایناد ایتادت ایناد و هاری کاری مد کرن و افشورش بردام بتو و سرپی خوب سکن و دیسه وقت جاران و زیده تر مام جلال علاقات هبین الگلوان خلق باکر مام جلال علاقات توی الگل همی کردت پارچت کردستان قوتن یعنی هر بگرش کرد سوریه بگره و کرد ترکیه و ایران جبلی کویت عراقه مام جلال گلک بعلاقات بی و علاقات توی گلک برفرح بین و جبلی هنده جی وکو تنظیمات جی علاقات هبین يعني سر آست أوروبا آست جدر و اكودو اتصال باكودو هبين هاتن چون هبي تركيا جي نوع يعني آزاديك هبي سردمي صراعات هبي ما بين حكمرانية توي وقتي ومعارضة سليمان ديميريل وبلنت أجويدي وان صراعات توان وقت حزب سركي أي وقتي قوات بي برامبر إيكودو
اوان جد ناو بيناوي واز الى استفادة جيد كرنا همشكي آزادية هبي وسترانة كردي ويتشورشگيري وتنظيمات الباكور بالفرة هبين شو اسطنبول شو ديار بكر تنظيمات هبين اعلام هبين افكاسية تشواني اي وقتي بلاوه ببين السجادة اشكال الدان ناف اسطنبول ناف ديار بكر يعني نوعها مشكي آزادية هبي بجالفيري ايكاتية دويا استفادة شوية بكت وفعلا جي استفادة حتى راده كي باش استفادة شنده كرن ودي هيدي ريكستن وكود بيجن تمويلا وكرن وديساش ناحية مادي ونشنو ناحية ريكستنية وش ناحية بيشمرگي و ديسا برفرابي حتى وكم بحث كري حتى حفته ونهي شورشا إيران جي نفس جديدة منطقة بشتي شاهروخ هاي وحديد صصد بينو هاتنو چون زيدا بي وچونا إيراني وچونا تركيا وچونا عراقي وشرط ديمقراطو القل نظامي إيكات الاجتماعي كردستان مهمترين كاري كري وبو بزاوار زغاريا خلق كردستان اشمن و تعددية سياسي شكر الكردستان العراقي او تعددية فرا حزبية الكردستان الشكري او بخود ناف خودا نيم چبراك بي اساس دا ايكاتي نيم چبراك بي و اف تعددية ناف كردستان دا جي درست كر و اوه هر ايكاتي شد و تعددية جي بپاريزت چونكو ايكات اجتماعي كردستان هم هزاكي سياسية ريخراوية و عسكرية امنية قدرات تويت هين وجبلي هندي خدان خو جيشكي شهيدا وكسكارة شهيدانا الفيري ايكاتي يعني افكر افتعدديات تشكر الكردستاني حزب الديفالانك تشينا كريا بس دعم حزب الديت كرين البارتش دي وشخصيته خو بباريزت كيان خو بباريزت قرارات خو بدت بس جديد ودعم وابكت ماديا معنويا هاري كاربت نكد ديفالانك بخو نكد حزبكي كارتوني اف حزب كارتوني ابي تشيت كان تجربه كي فاشله بعسيا اف اينات ناف ساحه عراق كردستان دا بيرما باشتت حزب كارتوني بيش صالح 75 حزب بعث حزب كارتوني تشكرن مصير بان حزب كارتوني بيشي بينمان و اول خدمت کرنا وان طرفانه یتبچی حزبکی کارتونی الباکور چکی آنجل روج آوا چکی آنجل روج هرات چکی آنجی حتی الویره چکی چونکو خلق مهشیاره زاند اف پارتیه اف حزبه کارتونیه همو مجرد ناوه و عنوانه تشتاق دیه بس ناوه روگ دا دیولانکه جا اشمن و خلطه دعما وابکه چونکو هر پارچه که جی دکتر هر پارچه که خصوصیت خواه جغرافیه هی هر پارچه که خصوصیت خواه سیاسیه هی هر پارچه که خصوصیت خواه کمالاتیه هی و اجبر هنده نابد فوتوکوپیه ویره بد ام فوتوکوپیه که چکین ایران آن فوتوکوپیه که چکین الجهد او بخود زانن دی چاوا ریکستنید خو ریک ایخن و کار خوکن بس يوم أو أم دعم وابكين
و تجربه حرکت کردی هر پارچه کردستانه پیش کفت نک دست خو و اینایی بد تأثیره که ایجابی سر پارچه دیجیت کردی و بعکس آویجی اگر توشی نکسه که بد خدای نکردی هر پارچه که تأثیر آوی نکسیل پارچه دیجیت کردستانه کرد سال 1984 کنفرانس سی کمالی هات گردان الميرجابان بشتا چای پیرا مگرون و البهدین آجی 5 حوالت کمال بجدار بین ایک شوان جاید بجدار بین از بیم طبعی برادر دیجیل ایک شوان مثلا کاک عارف رجدی بی او مسئول مجی بی حقیقت و کاک صدیق علی بی انه كالجيل جياني ياخد عمري دريش كت وصحته خوش كت وهر واسكاك مصطفى باجلوري بي هي بيت كم صحته يجي باجبت ورحمتي حسن عمد بي بله وام چون كونفرانسي اي وقتي همش قالك بما باوري قالك بوان مفاوضاتنا بي يعني چونكو ضغوطات تركيا لسر عراق بردوام بين و وقت کرم کری مشکل مازن یا هر مازن کرکیک بی ترکیه جی گلک دج بی و رجد بی کو چه ما فکی کردال کرکیک دا نبود و اوجی مشکلک مازن بی عین وقتی دا ایکت نشتمانی کردستان خو برهف کرد که زانی احتمال هیا چه نتیجه نگن چه نتیجه اما مجرد محطه که حتی خودی سارک بخم و حتی 84 خلاص بد دست بیک و 85 دیسا شر دست بیک کنفرانس سی کمالی مشاکل گلک ریدان او بی در انجام آلای شورش درست ببی و کیشه درست بین و مشاکل ناف کمالی دا درست بی و بلکو حتی نو کجی آسواره توی و انقسام ناف کمالی دا و تأثیر الایکتیه کری حتی نکج بلکو او تأثیر هشتا امایی بد شمون و انقسام گلک خراب بی و گلک ضرر گهاند ایکتیه و گلک ضرر گهاند کمالی ای وقتی و بسبب هندک و گلک حوالت کمالی دل صار بین بشک شوان چونش دروه بشک شوان رینشتن خاره هندک شوان زندانی کرن و هندک شوان جبل کو جانا خوش دزدان اوه همی بی سبب هندک و ایکتی پی ضعیف به فتره مفاهیم جدا هبین یعنی وقتی دوتن اوه عراق چینه رخصن سر اساس رخصنه که عراقی به درست کرنه و بوچونک دی هاوی رخصن سر اساس کردستانیت ها کمالی بس اطار کردستانی دابد و مفاهیم دیجی هاوین زیده تر بس عموما ضرر و زیان گهاند ایکتی اجتماعی کردستان اوه فتره و بی سبب هندک و گلک خلک ما دلصار بی اش شورشه و دست بردار بین و هندک هیلان حتی نکجی بلکو اروپا جین مروف نشد این کارا دوره دک حساب کد درس کردن برای کردستانی دا و تاریخ دوره برای امام جلالی ایک و رحمتی ادریس بارزانیش اوان گلک هاتم پیش و وقت وفد مچوی طهران جی تجاوبه کی باش هبیش طرف پارتی دموکراتی کردستان و بشخص رحمتی ادریس بارزانی کو کاک فریدونی چند مناسبه که ما بحث کرد فریدون عبدالقادری وی سردمی کو متجاوبن و برای کردستانی دوید به درست کردن و کرد ایک رئیس نبود و کرد ده پاشا رو جزاری بک مازندت برای کردستانی مفاهیم گلک بی شیان
حتى پشتی نکسیجی نکسا بلا بیجم انفاله هشته و هشته کارسات انفاله و انفال رقم ایپ و حتی هشت بردوام بی و شرع عراق ایرانی برو دو ماهی کچوی بی هشتی و هشتی کو او وقتی زاختکی مازن لسر شورشی پیدا کرد چل بهدینان چل سوران چل هر جهه که و حمله انفالا قوت کفت و اوی وقتی جيش عراق حول دا دیسا سر حديدة خواه عراقي وإيراني واش بيرامتت يعني حديدة محمي قرتن وديسا وأم هندا قندت حديدي دا أم مخو خدانكر أو حديدة منطقة قلعة دزي وكو ناو زنقو زالي وشيني وبيدلان الوما متقابين أم زيدتر وحتى قاس مراش مقرات مع الويري بنيت رئيسي أو بري كردستاني بي أساسك هم كار عسكري بيكفا هم كار راقاندني بيكفا وهم كوميتيت مكتب سياسي لقال ايك الراجان بيكفا كومبينت كرن القاس مراش كومبينت كرن مقرق بوغا ديناندني بيران باشتت كاك ارسلان بايس ايكش نيناريت ما بيه بري كردستاني الراجان و اي وقتي بري كردستاني دوركي اساسي ديت كو السرهلدان ده يعني وقت السرهلدان وقت عراقي او حماقة كري وتشويت كويت ده بالمناسبة جبريوه يعني كون بينت ما يتراجع عندنا هاتن كرني و ام جبري عراق كويت بقرت ام داشين راجع عندنا جيدة الاتحاد إنين دار الشامي شيت اختيار كرين زمان عربي بزانن ازو كاكفريات رواندزي دست نشان كرين بو ام بچن الشامي الجيدة اتحاد داشول بكين بشتي عراق كويت قرتي دي رحمت بتمام جلال جاب بريكر قلت نك هندي ان شامي ام دي ان كردستاني ودي دي تشتت مازن انكرني بيش بينيت كر و بيش بينيا قرتنا كويت يجي مام جلالي كده بي اجبر هند المحاضرة كي خدا رحمتي الاسبانيا بو طلبت زانكوي قلت عراق دي هر ازمه دي تشيكت بجا كربي كراسك او كراسة ما تخانت او كراسة كو بيج بينيا هندي كريبي كو دي عراق كويت قرت نتيجة فشار اقتصادي ضغط اقتصادي نفط ارزان بي سعر نفطي ارزان بي كويت جي زيادة نفطي ورد كت و داخاز دينات كت كويت عراق جي قدرتنين دينا بدت دي ازمه كي تشيكت او ازمه رابي تشيكر كويت قرتنا كويتي بي فرصتك زيارين بو ما كردا وما بري كردستانية هي ام ديسا خوريك بيخين صفت خوب كين ايك قيادات عسكري تشيكين لهر منطقة كي مشترك تشل بهدينا تشل هفليري تشل سليمانية تشل كركيكي حتى خانقيني قرميان وخانقيني يعني قيادات مشترك تشكرن هم بكار راقاندني هم بكار سياسي وحزبي وهم بكار عسكري ايكاتي تشي بيجي عند زيارة سرهلدانية و ايكاتي جبل يكون نقشة سرهلداني ديناي و اطراف الديت كردستاني جي اينان سروي رأيك و اف نقشة بديناندن ام ديشين سرهلدان بكين و سرهلدانش رانيا دست بكر باعتبار قلعة دزا اي وقتي هاتبي شول كرن و تخت كرن و براپرين الويري دست بكر و هيزت خو نيزيكي منطقي كر هيزت بيشمرگي جبليكو مفارزت بيشمرگي يت بارتيزان
حق امر حمي وقتها جبير نكت ناف منطقة دا هبين الحضورة وهبين دور بريت هوليري دور بريت كركيكي سليمانية باجيرة جهت وايد مختفي هبين وجبليكو مفارز تايبت البچيك جي فركر ناف باجيرة مثلا بيرامتت ايكش حوالت ما جهاز راكال ايناد هاد ناف سليمانية شبري سرهلداني هات المالك دينا كاجي ساخة الهولندانا او هوالا اعلام اينان خاري كرنده بشك الخلفي بمينت بشك جيل السرهلداني بيت خاري بيت منطقة بيت دلانو بيت محور رانيا بشكي يعني حتى إذاعك إينان مكالخو أو إذاعة دانشولي الجال سرهلداني جبال هندي تنشي بيجي إيكاتي نا مهندسي سرهلدانيا وتشتاق تشي بيجي جيشانوزيا وإيكات نجتماني كردستان كو قيادة رزقار كرنا كركيكي كر بجارة إيكات ميجويدا يعني مثلا بجارة إيكيا دو محورا و محور سليماني و محور هفليري و برو كركيكي چون كركيك رزقار كرن وبالكو دهان شهيد و بريندار دان هكا نزيات البيجم أباجي جهشانازية كو شانازيات مهمن هم سرهلدان و هم رزقار كرنا كركيك مام جلال كساتياوي زحمت از بشم بيجم دي دوباره بد كساتيا مام جلالي و زانين مام جلالي و قدرات مام جلالي و ثقافت و پیشبینیت مام جلالي و دلسوزی مام جلالي بو قضیه کردی كمينه و مام جلال الكيفة بت او سروك اشبال هندي مام جلال هر محفله كي كردستاني دابا مام جلال بي مام جلالي رأي داد رشد مام جلالي نقش الدينا مام جلالي صدامي عفو نكر نامك نبيسي بريكا محمد سعيد الصحافي حدود 20 دقة سر مام جلالي آخفتو دجي مام جلالي هشتي وهشتي و توان 20 دقة دا قلتو حق نينة تو كابراكي وصاي يعني تو كرتي بري دجمنة عراقي داو بري نجتماني تاهيلا و تا أبكر قالك السر مام جلالي آخر دجي مام جلالي محمد سعيد صحافي يعني نرازي بينا خوا ديار كرد سرنده يا ديف دا مام جلال مفاوضات 84 85 مساومل سر قضية كردي نكر وكش بين كتا كرم كي هم مسألة ديمقراطيته وهم مسألة كركيكي ونوش دابراي دست برداري موان مافان نبي مام جلال او حقا جي بخور ندا دست برداري وان دمافت اساسي بد و مام جلالي كليلا هم چاره سري بي و كليلا هم متعيني وقتي ده كرتيك دابا شياتيك بتدلقى الحكمة العراقي و او بي صلاة 85 شر قالك بقوة تركر القال حكمة عراقي كو حكمة عراقي تصورت كر عندك هاري كاري مفاوضات داين ايكاتيه بلكو اوي قناعات بايكاتيه كدي ايكاتيه دارين تخاري بينما نقاعدة ايكاتيه ونقيادة ايكاتيه رازي بي بهندي كو ما في كرداب حميب كاملا نيت ورقرت جا اف چند خالتها هم صدام لي بتندبي كوتزاني خدان قدرته وعلاقات برفريت هين القل دولة اقليمي عربي مصر سوريا لبنان ولاتن دي علاقات الدولية هين تشيت يعني المحافل الدولية دا دور تأثيره كي ببينت او دور تأثيره ضرر بجهينة توي بجهد نظام حكمة عراقي جي و إشبال هندي جي وكليلا مسألة جي
مام جلال دائما کو او مروف زحمت بی بو صدامی بيت حازم كرني چونكو رد ودا يعني تشتي خلت كتابة خلتها بندرستها متكن در حقي ملتي كردا حكمرانية كردستان وان چندين صالت بوري خرابترين حكم ملتي تلتبكت كردا خرابترين حكم كردا باشترا اش باشترين حكم دجمن التبكن چونكو دجمن هر سراس نابت القلتا اجبر هندي چید به تجربات یا کردی بت که مکاسی و خلطی و گلک هبن بس دوید جی بیت راست کردنه بیت چی کردنه اش من و بشتی او فراغ اداری و قانونی الهرم کردستان پیدا بوی سالا نوت دوی انتخابات پارلمانی کارکی باش بی دا پرکرنا وی واقع اداری و قانونی بیت کرنه او انتخابات باش بین بس الفيري دسي مسألة هلا أساسية هين بو حكمرانية مال كردستاني مخابن حتى نو كمان أشياء تجاوز يبكي وأفش من فش كيماسية هلا مازن إيك قانون سرور نبت بدرستي قانون سرور نبت بدرستي ودستوري خوتا نبت وسر أساسي دستوري وقانوني تعامل الجل ملتي خوبكي غلاطي خوبكي دور بيت خوبكي اش منفى تو هشتا نقصكي جلك مازنتي هيت حكمرانيتي دا تقانون يجي تشريعكي تقانون يجي بجينكي وكو او تقانونين هاي بالدري وكتشو قاعدة قانون بيش لا خير في قانون لا نفاذ له الفيري تو قانون يجي بين دري تجي بجينكي وكو وصنة قانون نبت دو برو کیانه که ببچی حتی نو که تهیزت خوید چکدار نکر بد ایک یعنی تهیزا خو یا چکدار حتی نو که نکر یا ایک وش بلی هیزت چکدار یعنی دام دزگاه دیت امنی یت پولیس یا ناخو تنکر یا ایک حتی نو که و نبین ایک حالت اشبال هندي قالك جرى او رأيت هات بيش كو تجنيدا اجباري هبت وان كان بوشش هيوا بد تجنيدا اجباري بوشش هيوا ايك ببد جنديش خانقينه بد زاخو ام بدهوك يدهوك وزاخو بچت خانقينه بچت جهدي اف جيشه چه بد جيشه موحده كردستان سر اساسكي نظامي نك سر اساسكي ولائي بو في حزبه وبو في كسي هكذا جيش بپارچه پارچه و هر پارچه که اوامر ادخوا و تعلیمات ادخواش طرفه که ورگرد اوه اشمه و کارسات اوه یا سیجی آبور اقتصاد تا اعتماد تا السرطنه بنیا تحتیت آوانه که جنابیت تو اقتصادی تو گلکش من باشتر تزانی تو بنیا تحتی آوانه که زراعتي پیشوا نبی صنعتي پیشوا نبی تجارتي پیشوا نبی سیاحتي پیشوا نبی و جاده و رکوبان و پرو تونلا چینکی و مطارا و سکه قطار چینکی و دیدی چوا دیدی پیش کوی دیدی چوا پیش کویش بر هنده دف من اقتصاد گلک مهمه جبلی که افخالت مگوتین بنیا تحتی یا راست و درست بس ام اعتماد خال سر بضاعة دور بريد خوبكين على الأقل أو بضاعة أمشين تشيكين إمكانها بد أم تشيكين معملة هاي مصنعي هاي بالكم $1,000,000 دي شي قالك تشتا تشيكي تبوشي حتى نوكا في تشيناكي في صنعتي بيش ونابي وكو خزمتا تبكت جديف داجي دف من پرورده كي حضاري نبد شبليكو اقتصادي پرورده كي حضاري ودرست نبد ام جیلی خو اوی جیلی ام پرورده بکین هم پرورده وقت خویندن و پرورده کرنوان و هم پرورده کی سیاسی جی و سر اساس کرداتیه جیله کی امراکین جیله کی واعی کرداتیه افجی ام نکین شما افجی نقصه کی مازنه